فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ پدا اتکنت آیانی جاگہا بیکاریں مردم کہ بربادش کتنت نماز و رندا کپتنت وتی واہشتانی۔ نی دیر نبیت کہ آ کپنت ماں تباہی تہا۔ چہ نمازانی برباد کنگا مراد چی انت؟ اشی بابتا باز اقوال ہست۔ لہتے گوشیت کہ نماز نوانگ مراد انت کہ چہ اشی وجہا مردم کافر بی، صحیح تریں ہبر رہبندا، یا کہ آہاں وہد سرا نوانگ مراد انت، بزاں آیانی قضا کنگ مراد انت، یا آیانی تہا اطمینان و عاجزی نکنگ مراد انت۔ ہر پیم بہ بی، اے دراہ مراد بیت کناں، پرچا کہ اے دراہ نماز احکام انت۔ بزاں آہاں وہد سرا وانگ و آیانی تہا اطمینان و عاجزی کنگ و نماز قبول بیگ واسطہ اے درستانی بیگ المی انت، لازمی انت۔ و چہ غیا یا و بدیں آسر انت کہ اے پیمیں مردمانی آسر سک خراب بی، یا مراد دوزہ یک جاگہے کہ اے پیمیں مردم ہمئی تہا داخل بنت۔